ادو خاں میراݨی دا وسایا ڳیا تریخی شہر انتظامی یونٹ اچ تحصیل دا درجہ رکھدے۔ ایں تحصیل دا زیادہ حصہ تھل دا ریتلا علاقہ تے باقی دریائے سندھ دی پوادھی مݨ دا ٻیٹ اے۔ تقریباً 40% رڑھ واہی دے لائق رقبے تے وݙے جاگیردار تے گودے قابض ہن تے باقی 60% رقبے اچوں ادھ توں ودھ فوجی افسران، بیوروکریسی تے سیاستدانیں کوں الاٹ کر ݙتا ڳئے۔ مقامی تے وسوں واݨ لوکیں کولوں جیڑھا رقبہ بچدا ہا، او نسل در نسل تقسیم دے عمل اچ اتلا تھوڑا تھوڑا بچ ڳئے جو اوں تے رڑھ واہی نال گزران نئیں تھی سڳدی۔ تعلیم دی کمی، غربت تے ݙوجھے ہنر نہ ہووݨ سانگے انہیں کیتے تاں چھڑی مزدوری وی ٻہوں اوکھی تھی ڳئی اے۔ لوکیں دی اکثریتی آبادی تاں غربت دی لکیر توں وی تلویں زندگی گزریندی پئی اے۔ غربت اچ وادھا ہمیش تریمتیں تے ٻالیں دو منتقل تھیندے۔ ایں کیتے ایں پورے وسیب اچ تریمتیں تے ٻالیں دی ٻہوں بری حالت اے۔ ایں تحصیل دی یونین کونسل نمبر 4 تے 5 اچ تاں لوکیں دے بچدے وسائل میگا پراجیکٹس دی نذر تھی ڳئن۔ تونسہ بیراج دا ناکام نہری نظام تے وت اوندے توسیعی منصوبے نال پورا وسیب سیم دیاں جھیلاں بݨ تباہ تھی ڳئے۔ غربت، بکھ، ݙکھ تے الم تاں ٻالیں تے تریمتیں دے زردوئی چہریں تے پیلاں کچ اکھیں اچوں پریں توں جھلکدا ݙسدے۔ ٻدھل مزدوری یعنی بانڈڈ لیبر اچ پھاتھے ایں سماج دیاں تریمتیں ایکوں جہنمی گزران دا ناواں ݙیندین۔ ہیرک ڈویلپمنٹ سینٹر ایکشن ایڈ دی معاونت نال انہاں ݙو یونین کونسل اچ لوکیں دی معاشی حالت دی بہتری سانگے کوآپریٹو سکیم شروع کیتی۔ تریمتیں دے کجھ گروپ بݨا کے انہیں توں انہیں دی رائے تے مرضی نال کم شروع کرائے۔ ہک ݙنگر تساں گھدے، مثال ہے تہاݙی وستی اچ چھی ݙنگر ہن۔ 4 سال بعد، 3 سال بعد صرف اوہے ہی چھی ݙنگر ویسن۔ بھاویں تہاݙے 15 تھئے کھڑن، بھاویں تہاݙے 10 تھئے کھڑن، بھاویں تہاݙے، او سارے ہر شے تہاݙی ہے۔ انہیں کوں روزگار دی بہتر فراہمی دے نال نال تعلیم تے معلومات وی ݙتی ڳئی۔ سماجی تبدیلی سانگے تھیوݨ آلے کٹھ تے جلوس انہیں دی سیاسی تربیت دا منڈھ بݨ ڳئے۔ خراج گھنو، ساݙو خراج گھنو، ساݙو خراج گھنو۔ ایں سارے عمل اچ کوآپریٹو سکیم انہیں دے معاشی ودھارے دے نال نال سماجی ودھارے اچ وی ٻانہہ ٻیل تھئی۔ 10 مہینے توں گھن 1.5 سال دے ایں تھولے جھئیں عرصے اچ ہر گروپ اپݨے معاشی، تعلیمی اتے سماجی ودھارے توں خوش نظردے۔ کہیں ویلے ساکوں ودھا وی ٻیا مزدوری ملدی ہے، کہیں نہیں ملدی۔ ایہ ساکوں اچھا فائدہ آ ڳئے۔ اچھا، اللہ بھلا کرے۔ ہݨ سمجھو اساں پہلے پہلے مزدوری کم کریندے ہاسے۔ ساکوں کانے ان ݙیندے ہن، اساں ٻدھیندے ہاسے۔ او ولا جیلے سمجھو ریٹ چڑھدا تاں او پتہ نہ تکھائی تے ٻدھویندے ہن۔ تے ساکوں مزدوری ملدی۔ جیلے ریٹ گھٹ ونڄا ولا سمجھو پتہ نہ او آہدا نہ ٻدھو تے بھئی پتہ نہ ریٹ ڈھہہ ڳئے۔ باقی ݙوجھی ڳالھ سمجھ جوان سارے کاراں نے ہن تے بھاویں جیڑھی کوئی شے دے کریندے ہن، بھاویں پرویز تے تھین، بھاویں جیوے تھین، انہیں شے دی سارے کول نہیں پوری تھیندی۔ اے تہاݙی امداد نال اساکوں چنڳی ساری سہولت ملی۔ اوں ٹھیکیدار کوں اساں کولوں جان چھٹ ڳئی۔ انہیں اپݨے کم کاریں کوں اڄوکے ویلے نال جوڑ گھدے۔ مڈل مین یا ٹھیکیدار توں نجات پا گھدی ہے۔ ہݨ او اپݨی محنت تے پورھیے دا ودھ توں ودھ فائدہ وی آپ چیندن۔ تیری میری چرک سویل توں آزاد تھی، اپݨی مرضی تے خوشی نال اپݨا کم ویلے سیتی کر گھندن۔ انہیں دے مرد وی انہیں دے کم کاریں توں خوش نظردن۔ جوان ہی سارے خوش باہر ہن پئے۔ اساں تاں خوش ہیں انہیں دے کم دے۔ خوش، اے شودا اے وی ماݙے نال کرا گھندے۔ اچھا، مطلب اے جوان تیرے نال مدد۔ تریمتیں دا اے آکھݨ اے جو کوآپریٹو سکیم دا سارا منافع انہیں دی اپݨی محنت پورھیا اے تے او ساری رقم اپݨی مرضی نال اتے اپݨے اتے خرچ کریسن۔ ہاں، زیور بݨواؤں، کہیں دی خواہش ہوندی ہے اساں اپݨا گھر بݨواؤں، کہیں دی خواہش ہوندی ہے بھئی اساں اپݨی کوئی سیتر گھنوں۔ کوآپریٹو سکیم دی پالیسی دی وجہ توں تریمتیں ہک ݙوجھے نال مسلسل رابطے اچ ہن۔ او اپݨے روزمرہ گھریلو تے اجتماعی مسئلیاں تے ہک ݙوجھے نال سانجھ کریندین۔ ہک ݙوجھے دے ݙکھ سکھ ونڈاوݨ دا ترلا کریندین۔ اپݨے معاشی تے سماجی مسئلیاں تے سوچ وچار کر کے انہیں اچ ودھارے دا آہر کریندین۔ کوآپریٹو سکیم نال جڑیاں اے تریمتیں ہݨ چلھ چلھاݨے دے مسئلے توں اتے وݙی معاشی بݨا تے ابھریاں ہن۔